اسكري القرآن شيكه سوره الجمعه اتavana ابعودي دينشيك بو. چلون سوره الجمعه مدنيه. سوره الجمعه مدنيه. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم يا يو سين جبر باي تشتيد سب يو سب يو سب, يو سب باجر بي حو بي حو يو سب بي حو يو سب بي حو লামেজের লামে তস্তি দিলিল লাম খালা জবর কালিল লিল্লাহ ইউসব বিহু মিম আলিফ জবর মা ফায়েজের সিনে তাসwidetilde দিফিস মাফিস সিন জবসা মিম খালা জবর কালিম মা সামা وَأُوْ جُبَّرَ كَلِفُ وَسَمَاوَا تَجِتِّ سَمَاوَاتِ يُسَبِّحُ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَأُوْ جَبُرْ وَعْمِمْ الف جَبُرْ مَا وَمَا فِي لَمَجْزٌ فِي الْوَمَا فِي الْ হামজে জবর রয় জজম আর দেজে লামে জজম দিল দেশে এখানে লামকে ধরতেছে দদেজের লামে জজম দিল আর দিল মিম জবর মালাম জেলি মালি কাফেজের লামে জজম কিল মালি কিল কফে ফেস ডালে তস্তিদ কুদ ডালে ফেস ও জজম কালিব দু কুদ্দু

بحول لله ما في السماوات وما في الأرض وما في الأرض الملك القدوس العزيز الحكيم هابش هو هو

يَا خَرَجِرَ جَبَرْنَا فِي الْأُمِّينَ هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّينَ رزب الراسين لِفَشَوْا جَزَمَ كَلِفْسُ لَمَ دُوِي جَبَرْ ميم لَمْ رَسُولًا ميم, من ميم جزم هم من هاي فش ميم منهم رسولا منهم هو الذي بعث في الأميين رسولا منهم يا جبر تاي جزم يتلا من جزم كلف لو يتلو عين جبر عالم جبر يا جزم لي علي عزر من جزم عليهم يتلو عليهم أمجا كنا جبرا كلف آ يا كنا جبرا كلف يا آ يا تاجتي ها كنا جبرا كلف هي والذي بعث في الأم رسولا منهم يتلو عليهم اياته واو زبر ويا ويو زبر كَفِي تشتيت زك وَيُزَكْ زك كاف جيد يا جزم كلف كي ويو زك واو ويافشيُ وَا و يا فش عين جبر لام تشديد على لمجل عل بشمو لم لم ها فش هو كاف جبر كَلِفْتَا كتابة جبر با كتاب لَمْ يَجْزُمُ হাইজের কাফে জসুম হিক ওয়াল হিক মিম জবর মাতা জবতা মাতা ওয়াল হিক মাতা বারণ করলে এটাই হয় যখন আমরা এখানে থেমে যাব তখন উচ্চারণ হবে ওয়াল মা মাহ হুয়াল্লাযী বা'আছা ফিল উম্মিনা রাসূলাম يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وَآخَرِينَ مِنْهُمْ لَمْ ما يلحق بهم وهو العزيز الحكيم سورة الجمعه مدنيه بسم الله الرحمن الرحيم يسب <ترجمة> يسبح <applause> لله ما في السماوات وما في الأرض وما في الأرض الملك القدوس العزيز الحكيم والذي بعث في الأمين رسولا منهم يتلو عليهم آياته يتلو عليهم اياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمه وان كانوا من قبل لفي ضلال مبين واخرين منهم لما يلحقوا بهم وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ صَدَقَ اللهُ الْعَظِيمُ